جمن، منهنجا ڀاء، مان سڪندر، مون کي سڃاڻ. جمن، منهنجا ڀاء، مان تنهنجو ڀاء آهيان. سڪندر، مون کي سڃاڻ، مان تنهنجو ڀاء آهيان. اٿ ڌڪڻي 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 پري وڃي ڪر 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 وڃي ڪر ڌڪڻي لالا کي ڌڪڻ لالا کي ڌڪڻ لالا کي ڌڪڻ لالا کي ڌڪڻ ڌڪڻي وي وي لالا وي لالا وي گل کڙ وي لالا وي ڀلي ڪم خراب ٿي پري ٿي پري ٿي تون رو سڃاڻ مون کي مان سڪندر. سڃاڻ، مان تنهنجو ڀاء آهيان. مان تنهنجو ڀاء آهيان، مون کي سڃاڻ. مٽي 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 مٿان موڪل. هل گهر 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 ويرا ويرا خاموشي ڊائلاگ ڊائلاگ جو لالا. مان ڪيئن ٻڌايان هن کي، هي اسان جي خاندان جو هڪ اهم فرد آهي. اڙي تو بنا اسان جو خاندان دربدر آ. تو جي هجڻ سان ئي خوشيون آهن، تو جي نه هجڻ سان ئي ستم ظريفي آهي منهنجا ڀاء. توکي مان ڪيئن ٻڌايان، تنهنجي وجود سان اسان جو خاندان آباد آهي. توکي ڪيئن مان ٻڌايان، توسان ته اسان جو گهر جنت آهي. ڀاء اٿ اٿ گهر هل مون سان. اسان جو دادو آهين، اٿ. ڌڪڙي ڌڪڙي. اي منهنجا خدا، مان هن کي ڪيئن سمجهايان؟ مان هن درويش کي ڪيئن سمجهايان، ڪيئن سمجهايان؟ هن کي زهر ٿو نه. اڙي زهر هڪ ڀيري خدا پنهنجي وجود کي انسان رشتن جو غلام بڻائي ڇڏي ٿو. لالا لالا ٻڌي لالا. اي خدا، هن درويش کي ڪيئن سمجهايان ته زندگي زهر جو نالو آهي. اتي پرفارم ڪجي پيو. اي خدا، مان هن درويش کي ڪيئن سمجهايان، ڪيئن سمجهايان؟ ڌڪڻي مٽيڻي ڌڪڻي ٿي لڳ. ته زندگي زهر جو نالو آهي. زهر هڪ ڀريل انسان پنهنجي وجود کي انسان رشتن جو غلام بڻائي ٿو.